السلام علیکم، میں تہاݙا سید مجاہد بخاری، چورے دے بھائی، یوٹیوب چینل بہاولپور۔ امید کرنا اللہ کرم دے فضل سے ٹھیک ہے، کل ٹھیک ہے، نویں سویر، نویں صبح، الحمدللہ تعالیٰ توں حاضر دائی بہت بیٹھے۔ ٹائم تھی ڳیا 8 دا، آلریڈی تیاری اوکے کیتی پیا، الحمدللہ دفتر تے ونڄݨ دی۔ ناشتہ وی کر گھدا ٹائم نال، کل جیویں تہاکوں پتہ ہے 1300 لڳیا سے، 1300 لنگ اݙے تے، یزمان روڈ تے۔ اتھوں ول واپسی دفتر، ول دفتر دے کم پھیلا کیتے، ول آ تے 11 بجے ناشتہ کیتے، لیکن اڄ الحمدللہ ٹائم نال ناشتہ کر گھدے۔ ٹائم 8 تے، تے ہݨ چلدے ہیں دفتر تے۔ اڄ دی ویڈیو شروع، پہلے سارے چینل کوں سبسکرائب کرو تے اڄ دی ویڈیو شروع، ویڈیو اینڈ تک ݙیسو۔ الحمدللہ تے ویڈیو نال جڑے رہوݨے، ویڈیو چھوڑݨا کائنی، ویڈیو سکپ کائنی کرݨا۔ جیویں تہاکوں پتہ ہے یار، ہݨ اڄ چوتھی پنجویں ݙیہاڑ ہے، ویڈیو 10، 11 منٹ تے پہنچ ویندی ہے، 12 منٹ تے۔ لیکن اڄ کوشش کریسوں 7، 8 منٹ تک کریسوں، کوشش فل کریسوں، کیونکہ یار پوری روٹین ہوندی، ڈیلی رہندی نا، تہاݙے نال شیئر کرݨی ہوندی، گپ شپ لاوݨی ہوندی، ول 10 توں 11 منٹ تھی ویندے۔ لیکن محسوس نہ کرے، ویڈیو پوری پوری ݙٹھی کرو، اینڈ تک ݙٹھی کرو، کمنٹ وچ لازمی ݙسا کرو۔ برائے مہربانی بھراواں کوں ریکویسٹ کریندے پئے ہیں، سبسکرائب تے بیل دا بٹن اے نہیں بھلݨا، تے ساݙے نال نال جڑے رہوݨے پئے۔ تے کل والی ویڈیو ݙسو تاں کیویں لڳی ہے، کل والی تے پرسوں والی اچھی ہے یا کیا نہیں، ایڈٹ صحیح ہے یا کیا نہیں۔ مزید تساں جیویں کمنٹ ݙسو تاں میں ٻہوں زیادہ ٻہوں اچھی کریساں ایڈٹ، کیونکہ یار تساں سپورٹ کریسو میکوں تے انشاءاللہ میرا دل خوش تھی، میں جو زیادہ کم شوق نال کریساں، الحمدللہ ہتھوں مزہ آسی۔ تے ساݙے نال رہسو، کمنٹ لازمی ݙسو تے اڄ دی روٹین انشاءاللہ تے ویڈیو چھوڑݨی کائنی۔ صبح صبح چھولے گھنے تے موٹر سائیکل چابی میرے کول ہئی، لیکن ول جیویں آ کھڑا ہے نا، تے ول چابی شعیب کزن گھن ڳئے۔ جیویں موٹر سائیکل چابی گھنے، وہی تو چھولے گھنݨ ڳئے۔ اپݨے گھر ہی تاں تھی ویندے، اوندا گھر تھوڑا نال تھی ویندے، اوندا چلدے پئے موٹر سائیکل چابی گھنݨ واسطے۔ الحمدللہ دفتر پہنچ تے دفتر وغیرہ سیٹ کر کھوڑ دے، ہݨ چھوٹے موٹے کم جیویں دفتری ہݨ سنبھلینے۔ دفتر پہنچ وی چکے ہیں، میں کہ وی ہݨ خلاص ہوں الحمدللہ۔ تے ہݨ جے ٻاہر تک چکر ہے تو گھمیسوں پھریسوں انشاءاللہ۔ فائنلی ٹائم تھی ڳیا 10 وڄ تے 12 منٹ۔ آپاں چلدے پئے فرید گیٹ، اتھاں ہی نزدیک ہے، نال ہی ہے بالکل۔ تھوڑا جیہا کم ہوندا وہ فائنل کیتے ہوں۔ دوسرا ویرے چلو بھی آ ڳیا۔ فرید گیٹ تے پہنچ تے اس دا کم فائنل کر تے واپسی دفتر پہنچ آئے۔ دفتروں ول ہݨ دوبارہ ول ویندے پئے، کوئی سامان وغیرہ گھنݨے، سامان وغیرہ گھن تے گھر ݙیوݨے، گھروں کال آئی ہے بھئی سامان وغیرہ گھن تے گھر پہنچاؤ۔ تے ہݨ چلدے پئے سامان وغیرہ گھنݨے، او گھر ݙیوݨے۔ آپ آئے ودے ہیں، چیک کرو، اے روڈ ہے پیا پرانی سبزی منڈی بہاولپور، لیکن اڄ کل تہاکوں پتہ ہے سبزی منڈی چلی ڳئی اتھاں ذخیرے دے نال، کراچی موڑ دے اوں سائیڈ تے۔ تے اتھاں اڄ کل نا فروٹاں دے ریڑھے ہوندے ہن۔ تے آپاں جیڑھا سامان گھنݨے نا، فروٹ ہی گھنݨے گھر واسطے، ایہو سامان گھنݨے۔ تے لیکن اتھاں کن فروٹاں دے ریڑھے سارے ہی سائیڈ تے ہوندے ہن۔ تے اتھوں گھنݨے فروٹ ہن۔ سارا گھر ݙے تے الحمدللہ تے ہݨ ول واپسی آپاں اپݨے کول دفتر، جیڑھے منہ نال آئے تے ہݨ واپسی دفتر ڄلدے پئے۔ اے ہن بس ساݙے کم کار، ساݙی روٹین تے چیک کرو میرے گھر، کیا یاد کریسو، انجوائے ماحول مفت دی بہاولپور توں گھمے نے ساری ݙیہاڑ، گھر ٻیٹھے انجوائے کرے۔ تے ول وی تساں محبت نہ کرو، تہاݙی مرضی ہے یار۔ ہݨ آپاں ڄلدے پئے ہیں گھروں ول واپسی دفتر پہنچ آئے سے، لیکن یار میں آوݨ ونڄݨ the view کائنی گھندا پیا، کیونکہ ویڈیو ٹائم زیادہ تھی ونڄے، ہیں ڳالھوں میں نا پوری ݙیہاڑ شیئر کرنی ہے۔ تے ہݨ آصف بھائی تے میں ڄلدے پئے ہیں عیدگاہ چوک، اتھاں ڄلدے ہیں کوئی اپݨا شیشے والی دکان تے ڄلدے ہیں۔ کوئی شیشے والا کاریگر گھنݨا ڄل پئے، شیشے والا کاریگر نا او بغداد پئے، اتھاں کوئی شیشے وغیرہ لواوݨے، جتھاں ریاض بھائی کم کرݨا پئے، تے ٻیا کوئی ریاض بھائی دا سامان وی گھنݨے، کوئی لکڑ دا، او وی گھنݨے ڄلدے پئے ہیں، نال رہو ٻیا کیا ول۔ شیشے والی دکان دے سامݨے تے شیشے وغیرہ پئے، چیک کرو۔ تے میں ہݨ کاریگر نال ڳالھ کر کے نا بغداد دیݨ کوں بھیج گھنوں تے ول گپ شپ لینے۔ شیشے والی دکان تے پہنچ تے کم فائنل کر تے بندہ چلا ویندے تے، لیکن میں ٻیا سامان ریاض بھائی دا او سامان گھنݨے تے اے کم فائنل تھی ڳئے۔ اتھے بندہ خود ویندا پیا، اتھائیں بغداد پہنچے تے شیشے سارے، شیشے چیک کرو، مختلف کلر دے بڑے وی آئی پی، چیک کرو، بڑے وی آئی پی کلر دے، بلیک، سفید، نیلے، او اچھے ہی ہن پئے۔ پہنچے ہیں فائنلی سینٹر جیل روڈ بہاولپور وچ۔ چیک کرو، ایݙوں سامݨے سینٹر جیل، اساں اتھاں لکڑ دکان اتھوں گھندے پئے لکڑ والا سامان ریاض بھائی واسطے سپیشل۔ کوئی پھٹے وغیرہ گھنݨے، کوئی لکڑی وغیرہ، کوئی اے گھن گھنوں مزید تہاکوں ول بیک کیمرے وی ݙکھینے تہاکوں۔ ݙو لکڑی چیک کرو، اتھوں کوں لا کے اے تک اے 10 فٹ دی لمبائی ہے بھائی۔ تے اے پیا پھٹا جیڑھا پھٹا گھنݨا ہے، اے گھنݨے 3.5 فٹ۔ چوڑائی اتنی ہے پئی، چیک کرو، تے لیکن 3.5 فٹ لمبائی آئی گھنے، تے لیکن انہاں دی لمبائی زیادہ ہے پئی۔ چا تے وینے بغداد، پتہ لڳسی موٹر سائیکل کیویں چا تے وینے۔ ہن ہلکا، لیکن لمبائی زیادہ ہے پئی۔ موٹر سائیکل جھلݨا، چا تے وینے، اڳوں ٹریفک ہے ٻہوں۔ چلو، نال کر چا تے پڄ ویندے یار۔ کٹائی دے۔ کٹنگ چیک کرو، لکڑ کیویں کٹی ڳئی ہے، سکی لکڑ بالکل دارا ہے، رکھݨ دی دیر دے بعد جھرڑ تے رکھ ݙتی، کٹی ڳئی ہے۔ اے ݙو تھی ڳئے ٹکڑا، اساں ہک ٹکڑا گھنݨے۔ سامان وغیرہ گھن تے سامان کوں مونڈھے لا تے ویندے پئے بغداد، چیک کرو وزن کتنا ہوسی انہاں دا۔ اوئے ہوئے، دھکا آرام نال۔ وزن تاں گھٹ ہے پیا، وزن اتنا کیا نہیں، لیکن جیڑھی لمبائی ہے نا انہاں دی لکڑی دی، اے بہت زیادہ ہے، او جھول مرے رہے، کیونکہ ہوا کنوں نا سائیڈ تے انہاں نوں ول ویندن۔ فائنلی کوں بغداد چا تے ویندے، تقریباً 10 منٹ دا سفر ہے، 10 توں 15 منٹ دا۔ تے لیکن کوشش ہے چاہے نال خیر تے پہنچ جاؤ انشاءاللہ، دعا کرو نال خیر تے پہنچ جاؤ۔ تے سارے نال رہو بھی ہے کیا بات، تو بغداد انجوائے کرو ایں اڄ والی ویڈیو وچ۔ پہنچ چکے ہیں بغداد، چیک کرو پھٹا میں، اے پھٹا وی ہے، میری جھولی تاں کوئی وی ݙس ݙیواں، اے میں جھولی رکھی ٻیٹھا، تے ݙو لکڑی چائی ٻیٹھا میں، لیکن لکڑی میں آصف بھائی کوں چوا ݙینداں، میں کہوں توں صحیح کھڑا، لیکن میݙا مونڈھا ہݨ ویندا ہی ہتھاں وچوں، تھک ڳیا میں۔ تے تہاکوں ریاض بھائی دی شکل وی ݙکھیندے ہیں، کل والی ویڈیو ݙکھایا سے، اڄ والی ویڈیو تہاکوں ݙکھا ݙیندے ہیں، کیا یاد کریسو۔ لیکن جے لکڑی چا تے ہے نا، اڄ رات نیندر کائنی آوݨی۔ ذرا وزن تے کائنی، لیکن ہوا کنوں تنگ کر ݙیندے۔ جھل جھل انہاں کوں تھک ڳیا میں۔ ریاض بھائی کول توڑ پہنچے، اے ساݙا ریاض بھائی کول۔ اڄ وی شکل ݙیکھ لو دی ویڈیو، کل وی تہاکوں ݙکھائی ہے، اڄ وی ݙکھائی ہے، کل وی تھئی آئے سے، اڄ وی تھئی آئے۔ اے سامݨے لکڑیاں کن چیک کرو، اچھا ہے۔ تیری مرضی ہو ریاض بھائی، توں کیا آکھاں میں، توں بھرا ہے، صحیح ڳالھ ہے۔ وزن ہی بہت آسن، تساں تھک ڳئے ہوسو۔ کیا کرو یار، تیرے نال تاں نبھاوݨی ہے تاں۔ لیکن ایندا حق بݨدا جے سویرے آندا پئے نا، چاہیے آوے۔ بس بڑی مہربانی۔ بس، ٹکر شکر۔ بس بڑی مہربانی۔ ٹکر شکر اساں نہیں کھاندے، روٹی کھانے ہوندے۔ ٹکر شکر اساں نہیں کھاندے۔ ایندا کم چیک کرو یار۔ ہلکی ہلکی ساݙی بے عزتی کریندا پئے۔ ہلکا اساں ایندا کم کرݨا ہے کہ کوئی تھیں توڑ سامان ݙیوݨا ہے، اے ساݙی عزت پئے کریندے۔ ہݨ بھرا جو یار کوں کیا آکھاں۔ چلو خیر ہے، کوئی مسئلہ نہیں ہے۔ کوئی دا اوزار وغیرہ ݙیکھو۔ اے تھیلا ایندا نال ہوندے جتھاں ویندے، ایندے بغیر سنڄا ہے ریاض بھائی۔ ماشاءاللہ بڑا۔ اے اتھاں کم شم ݙیکھو، اے شیٹ۔ اچھا، اے ہݨ دروازے لکڑی گھنے، اتھاں ہی کوں لاوݨے نا؟ ہاں، اے لکڑ ہی کوں لاوݨی ہے، او وی لکڑ دے اساں بݨاوݨے وائٹ بورڈ دے ٹرے۔ اچھا۔ جیندے وچ مارکر تے واہ بھائی واہ، بڑا وی آئی پی۔ ماشاءاللہ کم تے بڑا وی آئی پی کیتی کھڑے۔ چلو خیر ہے، کوئی ڳالھ نہیں، ہݨ چلدے ہیں۔ ایہو کم ہے اپݨا بغداد آوݨ دا بس۔ لیکن او شیشے والا وی آندا پئے، او شیشہ وی اتھاں ہی لاوݨا۔ او شیشے والا وی آندا پئے، اوندا ہݨ فون آیا میرے کول۔ اوں آکھیا بس میں پڄدا پیا 2 منٹ وچ بس۔ میں ٹھیک ہے فائنل، تو ہݨ چلدے پئے ہیں، اتھاں نال ݙو ترے کم ٻئے ہن دفتراں دے مختلف، او کرنے۔ بلال بھائی وی اتھاں ہی آندا پئے، او وی میرے واسطے کم چاہیے آندے، او وی میں کم فائنل کرنا۔ شیشے والا وی آندا پئے، شیشہ وی لواوݨے۔ بڑا وی آئی پی کم ہے الحمدللہ۔ اڄ کیا ݙینہہ نظارے سارے نا، اڄ دے کم the routine دے وی ہے کیا۔ چلو خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ ہݨ میں اتھوں کم کار فائنل کر کے نا، مزید تساں سارے نال ہݨ سائیڈ تے ٻاہر تھوڑا تھک نہ پوجو، میں تے کرنا نہ، تساں وی خام کھانا تھکو ودے۔ ٹھیک ہے، 7 دا الحمدللہ کم کر روٹین فائنل کر تے بغداد وی دفتر آ ڳئے۔ دفتر آ تے ول اپݨا عصر نماز پڑھی، دفتر دا کم شم سنبھالیا تے ہݨ 7 ٹائم تھی ڳئے، ہݨ گھر آ چکے ہیں۔ تے اتھاں ہی ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ الحمدللہ تے اڄ دی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل ضرور سبسکرائب کریسو، بیل دا بٹن لازمی دبیسو، کیونکہ آوݨ تو لازمی ملے۔ باقی ملسوں انشاءاللہ نیکسٹ ٹائم ضرور۔ پاکستان زندہ باد، سرائیکی زندہ باد۔ اللہ حافظ۔ درے محبتاں، جیڑھے ساݙے چینل دے نویں ویورز آ ڳئے، انہاں دا محبتاں بھرا سلام، درے محبتاں انہاں کوں دلوں شکریہ ادا کرݨا انہاں دا، جیڑھے پراݨے انہاں دا وی درے محبتاں تے، لیکن اگر نویں ویڈیو تک شیئر لازمی کریسو، شیئر لازمی کریسو، واٹس ایپ دے گروپ وچ ویڈیو شیئر لازمی کریسو۔ اللہ حافظ۔